خواجہ خواجگان، خواجہ ملت و دین، خواجہ عبدالنبی المختار، خواجہ محمد یار فریدی، آستانہ عالیہ گڑھ اختیار خاں، آپ رحمۃ اللہ علیہ فرماندے نے، خدا کوں ݙٹھو رات معراج کھلدی، خدا کوں ݙٹھو رات معراج کھلدی۔ آپ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی ذات مبارکہ کا جب اللہ سے دیدار ہوا، اس کی آپ نے ترجمانی کی ہے کہ خدا کوں ݙٹھو رات معراج کھلدی، تیݙے نیناں دے بھار چاوݨ توں صدقے۔ خدا کوں ݙٹھو رات معراج کھلدی، تیݙے نیناں دے بھار چاوݨ توں صدقے۔ خدا سائیں تیݙے محمد بݨاوݨ توں صدقے، محمد سائیں تیݙے مکھ وکھاوݨ توں صدقے۔